Donc, on passe à l'opération suivante, la variation du stock. Généralement, la variation du stock débutante est positive. Donc, ce qu'on appelle, c'est stockage. Donc, il s'agit d'un stockage qui fait partie de la base imposable. Donc, on le considère que c'est un produit imposable. On a un stockage. Les primes, donc tout ce qui est primes, subventions sont des produits imposables. Aucun traitement à faire. Alors, dernière opération. Donc, je crois que c'est le plus difficile dans ce cas-là. Le compte courant associé, et je sais bien que cette opération pose un grand problème pour la majorité des étudiants. Donc, c'est pour cela j'essayais bien de l'expliquer. Alors, c'est quoi un compte courant associé? D'abord, il faut savoir c'est quoi un compte courant, c'est quoi un compte courant d'associé. Donc, un compte courant associé, ou bien l'intérêt sur compte courant associé, signifie que la société كتاخد واحد l'emprunt auprès de ses associés. Emprunter, lorsque l'entreprise a emprunté auprès de ses associés. Donc, عندها le droit. L'État donne le droit à l'État, je m'excuse, l'État donne le droit à l'entreprise d'emprunter auprès de ses associés. Mais à votre avis, cette opération va générer quoi? Cette opération va générer des intérêts et les intérêts sont enregistrés parmi les charges. Donc là, on doit poser la question, est-ce que l'État va accepter ces intérêts comme des charges déductibles ou bien il va refuser ça? Mais l'État accepte que l'entreprise a enregistré ses intérêts parmi les charges, mais sous certaines conditions. Et ces conditions qu'on va les voir maintenant. Alors, on a dit que l'entreprise a le droit d'emprunter auprès de ses associés sous certaines conditions. Premièrement, le capital social doit être entièrement libéré. Le compte courant d'associé ne doit pas dépasser la part de l'associé dans le capital. C'est-à-dire que le montant emprunté, c'est le compte courant associé, ne doit pas dépasser la part de l'associé dans le capital social. Alors, le respect du temps en vigueur. Voilà, on a cité les trois conditions principales. Et puis, on va vérifier est-ce que l'entreprise a respecté ces conditions-là. Est-ce que vous êtes d'accord? Donc, dans notre cas, dans notre cas, dans notre cas, première condition, c'est vérifier. Donc, c'est pas mention que le capital n'est pas entièrement libéré. Donc, on considère que le capital c'est entièrement libéré. Donc, première condition, c'est vérifier. Deuxième condition n'est pas vérifier. Donc, on a dit que le compte courant associé ne doit pas dépasser la part de l'associé. Alors, combien on a le compte courant? Le compte courant, c'est 800 000, le montant emprunté. Et la part de l'associé dans le capital social, dans notre capital, c'est combien? C'est 600 000. Donc, on a dépassé le compte courant. On a dépassé le compte courant par 200 000. Donc, qu'est-ce qu'on fait maintenant? Qu'est-ce qu'on fait? هنا باش نحاول عافاكم باش كاين دي زيتيتون جو بونس اللي ما غيفهمونيش حيت كنزرب انا جيسي باش نزرب غير باش ما تكونش الفورما ديال الفيديو يكون طويل بزاف دونك دي زيتيتون اللي شعروا شويه يكون هادشي طونويو شويه ويكون فيه شويه الملل. هذيك الشيء كنحاول بانه نزرب شويه. دونك مي سكي امبورطون هو الواحد يفهم ماشي تضيع بان واحد 15 مينيت ديالك ولا واحد 20 مينيت ابخي ما تخرج بانك ما شاد حتى شي حاجه. هنا الله يرضي عليك غير فهم معايا البرانسيب مزيان. هنا راه لونتربريز شحال تسلفات 800,000. دونك ملي تسلفت 800,000 راه الى كالكيلي لي زانتيري سور 800,000 سور 800,000 بشحال لوطو اللي تسلفات به لوطو دو ريمينيراسيون هو 10%. دونك افوتر افي شحال غيكونوا لي زانتيري اللي تحطوا في لي شارج ديجا تحطوا في لي شارج هما 800,000 فوا 10% اللي هي 90,000 هي 80,000 هي 80,000 هذه ديجا تسجلات في لي شارج. هذوك لي شارج اللي حسبنا بهم ريزلتا كونطابل ديجا داخله فيهم 800,000. كتجي ليطا كتقول لها نو كتقول لها راه ما كانش خصك تحسبي لي زانتيري على 800,000 راه كان خصك تحسبي لي زانتيري على 600,000. دونك شحال المونطون اللي تحسبوا عليه لي زانتيري وما كانش عندها الحق تحسب عليه لي زانتيري سي 200,000. دونك اون في 800,000 موان 600,000 فوا 10%. يعني 200,000 فوا 10% اللي هي 20,000 اريان تيغري نا با لو دروا باش اونغوجيستري هاد لا شارج هادي. واخا سي بون زدنا سالينا مع سالينا مع هاد لا كونديسيون هذا. اون باس ا لوتر كونديسيون سي ديباسمون دو طون. واش اون ا ريسبكتي لو طون اون فيغور c'est-à-dire لو طون دو لا بام؟ نو. سي كوا لو طون دو لا بام؟ سي 6%. الوغ كو اون ا ريمينيري هاد لومبران هذا ب 10%. يعني ما ريسبكتيناش بحال فتنا ب 4%.
الوغ شنو ناخذ 600000 و 10% ناقص 6%. اي هنا فين كاين لو بروبليم يسي، هنا فين كاين لو بروبليم. ما كيعرفش لي تيديون شنو غياخذ، واش 800000 واش 600000 واش لو كونت كورون واش لومبران. هنا حاول تركز معايا عافاك وغتفهم. دونك انا راه جو سي بيان كو هاد لو بوين هادي راه بوز ان غران بروبليم بالنسبه لي زيتيديون. دونك هادي بار اكسبيريونس مع لي زيتيديون اللي خدمت معاهم. يعني الا ما فهمتيهاش مزيان وخديتيها راه غتبقى ديما ضايق فيها. دونك هنا لاحظ معايا علاش انا خديت 600000. انا جو نو برون با لابار. شحال من واحد كيسحبوا كناخذ لابار، راه ما خديتش لابار. مي الله يرضي عليكم راني خديت لو كونت كورون اللي من بعد ما حيدت منه ديك 200000 فوا 10% ديجا ريانتيغري. راه 200000 و 10% ريانتيغري. دونك لي زانتيري اللي بقاو محسوبين علاش محسوبين دابا على 600 في الكونت كورون، محسوبين على 600 مي راه مضروبين في لوطو ديال 10%. الوغ هنايا عندنا بانه شنو عندنا هنا؟ عندنا المشكل عندنا في لوطو. سالينا مع المشكل ديال الكونت كورون اللي فايت لابار. دونك الكونت كورون ملي حيدنا منه ديك 200000 شحال بقى كيساوي؟ بقى كيساوي غير 600000. بقى كيساوي غير 600000. دونك هنا راه حاولت ندير 600000 اللي بقات ليا ما ريسبكتاتش عاوتاني لي طون. بحال دونك هنايا شنو غتولي؟ 10% موان 6% راه 4% حتى هي 600000 فوا 4% ديال نو ريسبي ديال لي طون اون فيغور غتري انتيغرا تعطينا 24000. دونك لا سوم ديال لي دو هو 20000 زائد 24000 صافي 44000. دونك هنا je pense que c'est clair jusqu'à maintenant. Donc غنديروا لا somme توتال ديال لي ريانتيغراسيون عطاني 66250. توتال ديال لي ديديكسيون عطاني 52900. ها نهبطوا. دونك الريزلتا كونطابل عندي شحال؟ الريزلتا كونطابل عندي موان 56800. الوغ لي ريانتيغراسيون لا سوم ديال ريانتيغراسيون عندي 66250. لا ديديكسيون عندي 52900. لامورتيسمون ديفيري سي نيون. روبور ديفيسيت نيون. Et là il faut remarquer que, ou bien il faut souligner que les reports déficitaires ne sont pas imputables في ال RNS, mais في ال RNR راه كنخدموا بهم. ال RNS ما كنخدموش فيهم. Donc l'étape suivante c'est le calcul ديال l'IR brut. Donc l'IR brut, voilà, regardez que on avait واحد le résultat comptable RNR اللي هي نيجاتيف 43450. alors l'IR brut غيكون هو RNR fois l'automation à déduire. et puisque on a واحد le résultat net réel négatif, on ne peut pas calculer un impôt sur un montant qui est négatif. Donc le résultat fiscal, le RNR étant négatif, donc la société verse à l'État que la cotisation minimale. Et je crois que vous savez bien que la cotisation minimale a versé à l'État, a calculé et versé à l'État avant calcul ديال l'IR net, l'IR exigible. Donc نهضروا على هذا لو بوين هذه. دونك ندوزو ديديكسيون سور امبو ا كاركتير ايكونوميك اي سوسيال. شنو عندنا فيها؟ عندنا فيها لي شارج د فامي زيرو، وعندنا فيها لا كالكيل ديال لا كوتيزاسيون مينيمال. دونك لا كوتيزاسيون مينيمال سي ديجا فيرسي اون فيفري. دونك هنا نعرفوا شحال اللي تفيرسا. دونك لا كوتيزاسيون مينيمال سي لا باز دو كوتيزاسيون مينيمال فوا لو طون. دونك كنشوفوا شنو هو هاد لا باز د كالكيل. اول حاجه هو لو شيفر دافير. سي كومبيان لو شيفر دافير؟ هو 124500. دونك ديال لي فون دو بلي ياك. الوغ انايا نضرب شوف واحد لوطو غيدوي كار جي كونسيديري كو هاد لو شيفر دافير هذا راه ابارتيان على فارين. يعني احنا عارفين بانه لا فارين كيدخل بارمي لي برودوي دو بروميير نيسيسيتي كي parmi les produits de première nécessité qui sont يعني استغفر الله يعني qui sont soumis à un temps réduit de 0,25%. alors عطاني le montant هو 311,25. خديت les autres produits. donc هاد les autres produits منين جبتهم؟ les autres produits d'exploitation هادو راه هما كنمشي نقلب عليهم في les opérations. هادو راه هما les subventions les primes. هاد 82000 82000 راه هي في لي سيبفونسيون و لي بريم. دونك ضربتهم في واحد لوطو نورمال لانه 0.25% راه خاص غير بلو شيفر دافير. دونك 82000 عطاني 410. il faut faire attention كاين دي زيتيديون اللي كيضربوها في 0.5 يلوب يعني كيوبليو يعني هاد لو بورسونتاج هذا. مي راه كنضربوه في 0.5% ماشي 0.5. سينو vous aurez un montant اللي هو بلي غران كو لو مونطون جيست.
هنا عندي لي برودوي فينونسيير لي ديفيدوند كيدخلوا دخلت لي ديفيدوند وما دخلتش لي ديغريفمون لانهم لي ديغريفمون ما كيدخلوش في لاكوزاسيون مينيمال لي ديغريفمون سيغ ليير لياس تي في ريكيبيرابل ما كيدخلوش هنا لي برودوي نو كورون ما عنديش دونك لا سوم ديال لاكوزاسيون مينيمال عطاتني 900 عطاتني بانهم 971 و 71 درهم فيرغيل 5 دونك حنا اون سي بيان كو لا كوتيزاسيون مينيمال يعني المينيموم ديالها شحال هو 1500 دونك 971 فاصلة 5 est inférieur à 1500. Donc, on retient 1500. Donc, on a 1500. Alors, la société verse à l'État 1500 dirhams en février. Donc, notez bien, cette société ne verse aucun complément que la cotisation minimale qu'elle a déjà versée, qu'elle a déjà payé en février. Donc, هنا هادشي غنكتبو en avril. لأنه avril كتكون فيه le paiement ديال لياس الكومبليمون ديال لياس هنا نورمالمون لا كوتيزاسيون مينيمال شنو كان خصنا نديرو شوف معايا كان خصنا نديرو نحسبوا ليير بروت يخرج لنا ان مونطون نقصوا منه لا كوتيزاسيون مينيمال اي لو ريست غنعطيوه لليطا غنعطيوه له في افريل مي هنا بويسكو بانه عطانا بانهم خرج لنا ليير نت خرج لنا بانهم نيل يعني خرجنا زيرو ليير بروت زيرو دونك ديجا اون ا فيرسي كو لا كوتيزاسيون مينيمال هذاك هو لو فيرسمون اللي غيكون ليطا متفقين دونك جيسبر كو هادشي يعني كان كلير جيسي باغ نامبورت كيل فاسون باش نوصل لانفورماسيون دونك الا كانوا دي فوت دو فراب ولا كان يعني دي زيرور ولا هذاك دونك ممكن تخليهم في دي كومونتير حنا هنا اوني لا بوغ يعني بوغ بارطاجي لانفورماسيون بوغ شونجي لي كونيسونس دونك حتى شي واحد ما تولد معلم دونك حنا هنا كنحاولوا يعني داكشي اللي فهمناه وداكشي اللي كنعرفوا دو بارطاجي افيك فو دونك جيسبر كو ان شاء الله que vous allez très bien et vous conseillez que vous n'êtes pas en vacances donc profitez cette période bien pour bien réviser vos cours pour bien améliorer vos connaissances et voilà دونك كنتمنى ان شاء الله تكونوا مزيان والله يسخر دونك جو فو كونساي باش تخليو دي كومونتير الا لقيتو شي حاجه ما مفهوماش دونك انا اون فوا كنشوف واحد لو كومونتير جيسي دو ريبوندر بون كوراج ان شاء الله والسلام عليكم